أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله جراين ريكو دين مبين جحديث رسول ما أمين ترجمة رياض الصالحين دصد و هشتی و یک نویسکار امام النووی ترجمه پروفسور دکتر عبدالعزیز خطیب گره ملا احمد ملا یوسف درشوی رحمه خودل مرین مو توابه خوشکو برین عزیز درس مایاش بریاوه دا او چند درسش بریاوه داجی ما بحثا فضیلت دعا دکر دین مدا که گرینگی و اهمیت دعا چیه و پیغمبر خدا علیه الصلاة والسلام چوا دعا دکرن و پیغمبر خدا چوا دعا دکرن ما ام در حق و مسئله ده پیویایی ام گوهاوی حدیثا 1481 دبيجا وعن ابن عباس رضي الله عنهما ابن عباس هاتي نقل كرم خود جراز شوي بوفي رازبه دبيجا أن رسول الله صلى الله عليه وسلم كان يقول پیغمبر خدا هولي دعا دكر اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت اللهم يا ربي لك أسلمت از تسلیم امر تبیمه تسلیم امر تبیمه و بیک آمنتو ما بوریب تا آنیا ما ایمام تا آنیا و علیک توکلتو ما پشتا خواب تا گره دایا ما توکل خواب برده سرده یعنی ما پشتا خواب تا گره دایا و الیک انبتو ما روی خواه وگران دی بالتا و ما روی خواه وگران دی بالتا و ما برای خواه دایتا و بیک خاصمتو اب قوت و قدرت تا مجادله نیار ترادکم نیار خو نیار ترادکم و الیک حاکمتو از مراجعت و حکم تدکم مراجعت قرار تدکم ده چه قرار دی از ولی شکم فاغفر لی ما قدمتو و ما اخرتو و ما اسررتو و ما اعلنتو نخوا فاغفر لی شمرا ببخشینه شمرا عفو بکه ما قدمتو او گنهن کو ما کری و پیش خدا رکرین و ما اخرتو او گنهن ما هی نکرین یانجی و ما اخرتو او تشتکو گرک یعنی ایجاب بکه مکری بیا لبله من نکری یعنی من اهمال کری ما قدمتو او گنهن مکرین و ما اخرتو او تشتکو می اهمال کرین او خیر و قنجه کو می اهمال کرین من نکرین یانجی معنای دجیاوه او گنهن کو مهی نکرین و ما اسررتو و ما اعلنتو او گنهن کو ما خفی کرین و ما اعلنتو او کو ما اشکره کرین انت المقدمو یه عبد خود دبه پیش داده به دوی و انت المؤخرو یه تل شون داده هله دوی لا اله الا انت جبلتا جغينتا تبي اله تبي معبودا بالحق تبي اله بالحق تنينا زاد بعض الرواة هن راوي يعني راويا بحديثها اف الى وهجي نقل كنا ولا حول ولا قوة الا بالله يعني دواوية حديثة دا اف افاده هجي هيا قرا هن الراوي ولا حول ولا قوة الا بالله يعني حول قوة انجق بخدايا معنى حول قوة چيه یعنی خوابدانش نقلجا و برهدانا قوتدانا بال قنجا و هر آهریکایا خوده متفقون علیه اف حدیث بخاری و مسلم هر که نقل کرنه جهدانر کتابا خدا امگوهای حدیث 1482 و عن عائشه رضی الله عنهاش دایی که ما عائشه ها تنقل کردن خودش جرازی به ان النبي صلى الله عليه وسلم دبیجه پیغمبر خدا علیه الصلاة والسلام کان یدعو بها اولائی الکلمات هر چند کلمه ها دعا دکر یعنی دعاوی اف هر چند کلمه ها بین چه دشنا او کلمه اللهم اینی اعوذ بك من فتنة النار یا ربی اخواد پارزم بتا احفظ خود کم بتاش فتنه آگره جهنمه یعنی امتحان آگره جهنمه یعنی کتن آگره جهنمه دا و عذاب النار از حفظ خود کمتش عذاب آگره جهنمه و من شر الغنا و الفقریش خراویا زنگینیه و خراویا
خراویا فقیریه معلومه زنگینیش امتحان که و فقیریش امتحان که یعنی قنجیه وجه هنه خرابیه وجه هنه حفظ خواهد که متا خراوین شر زنگینیه والفقری شر خراوین ريسكن فقيرية. رواه أبو داود والترمذي أف حديثها أبو داود والترمذي هاتكو نقل كرنا وقال حديث حسن والترمذي قلت أف حديثه حديث حسنة يعني قنجة نزعيفة وهذا لفظ أبي داود لبلا أف لفظها أف إفادنها وي هولي تام هولي لأبو داود در واسطة حديث 1483 وعن زياد بن علاقة عن عمه زياد كنا علاقة تنقل كرن أوجيش مامخوا نقل كريا وهو قطبة بن مالك مامويكيا أو بويكيا قطبة كنا مالك رضي الله عنه خدج راضي به قال قطبة كنا مالك قلت كان النبي صلى الله عليه وسلم يقول پیغمبر خدا عليه الصلاة والسلام هولي دعا ذكر اللهم إني أعوذ بك من منكرات الأخلاق والأعمال والأهواء يا رب أحفظ خدك متا أخلاق نقنش أخلاق كريت أخلاق نخوش والأعمال وكريار كريتجي كريار نباشي والأهواء هواء نفس هواء نفس هواء هوس نفس يعني أو داخازين أو خواستن نفسه أو خواستن نكون نباش شو رد بجن هواء وهوس أحفظ خاطر كم بتا شفاينها حميا رواه الترمذي أف حديثها الترمذي نقل كريا وقال حديث حسن ترمذي قلت حديثك حسنة يعني قنجة نزعيفة حديث 1484 وعن شكل بن حميد رضي الله عنه قال شكل كره حميد خاطر نقل كرن خود جرازبه قلت قلت يا رسول الله قام يا رسول خدا يا قاصد خدا علمني دعاء دعا که مبدا هین کرن دعا که مبدا زانین دعا که شمرا بیجم و اشخارا بگرم قاله هولی گاد قل هولی شخارا دعا بکن اللهم إني أعوذ بك من شر السمع ومن شر بصري ومن شر لساني ومن شر قلبي ومن شر مني يا رب أحفظ خاطر كمتا شر جوه خوا يعني خرافين جوه خوا جوه متشت خراف بكن ومن شر بصري أحفظ خاطر كمتا شر خرابين جوه خوا ومن شر لساني أحفظ خاطر كمتا شر نقنجين ازمان خوا ومن شر قلبي أحفظ خاطر كمتا شر نقنجين قلب خوا ومن شر مني أحفظ خاطر كمتا شر نقنجين يعني شهوت خوا حفظ خاطر كمتا شر شهوة شر نقنجة شهوت خوا جنسي بله رواه الترمذي وقال حديث حسن اف حديث الترمذي نقل كريا قلت يا حديثك حسنة يعني قنجة ونزعيفة وعن أنس رضي الله عنه حديث 1485 وعن أنس رضي الله عنه أنس خاطر نقل كلام خود جرازي به دبيجة أن النبي صلى الله عليه وسلم كان يقول پیغمبر خدا عليه الصلاة والسلام هوليش خورا دعا ذكرا اللهم إني أعوذ بك من البرص والجذام وسيء الأخلاق يا رب أحفظ خاطر كمتاش برص أو جيب نوع نخوشيك يا جلدية يا جرم انسانايا حفظ خاطر كمتاش برص والجنوني حفظ خاطر كمتاش دين بينيه عقل خواندا کرنه و سیء الاسقامی نخوشین کرد نخوشین خراب حفظ خاطر كمتاش و حمیا امج حفظ خاطر كي بخده جوانها حمیا رواه ابو داود باسناد صحيحا اف حديثها ابو داود بسندك صحيح نقل كريا خودش راضي به حديث 1486 وعن أبي هريرة رضي الله عنه أبو هريرة هتنقل كلام خدج رازبة قال بوتيا كان رسول الله صلى الله عليه وسلم يقول پیغمبر خدا عليه الصلاة والسلام هولي دعا ذكر اللهم إني أعوذ بك من الجوع فإنه بئس الضجيع وأعوذ بك من الخيانة فإنها بئست البطانة يا ربي اللهم يا ربي إني أعوذ بك أحفظ خدك من الجوع برچیبینه خلایش برچیبینه
فإنه بئس الضجيع او چه هوال خرابه ولی برچی چه هوال خرابه ولی مو برچی سر خودانه مو برچی رازی اف چه تشتی خرابه و اعوذ بك من الخيانة احفظ خادي كمتا جخيانته شخاينيه فإنها بئست البطانة او چه هوالك چه سرداشك خرابه يعني خيانت چه تشتي خرابك و مرابه. رواه ابو داود بإسناد صحيح اف حديثها ابو داود بسندك صحيح نقل كليه. حديث 1487 وعن علي رضي الله عنه امام علي ها تنقل كرن خود جرازي به ان مكاتبا جاءه مكاتب كهات جمع امام علي مكاتب كيا او كولا او عبدكو مقاوله خواه خورا كري يعني سيد خورا افندي خورا خواه خورا مقاوله كري قوتي تا ازدام بدي از بشخلم هفت قب هربین مشترا تم آزاد بکر از پریتم تا از خوش تا بکرم از آزادی خواه حریت خواه جتا بکرم شورت بجن مکاتب هکا کولی کولی یعنی داخوازی کولی بکه گرادین ما پیروز خویوی افندیوی سیدوی نکاره بجن شرط کو یعنی قابل بی قاسه ببینه بیجه یعنی بزامبه یه قربه سوزا خواه بینه مجبوره بیجه بله بیجه هره که یعنی که چه مالا بینه و از اتا آزاد که ما و جا مکاتب کبی خود جمع امام علی گا فقال این عجیز عن کتابتی گا یا امام از عاجز بیمه یعنی از چو نکار بیمه دین خواه انکو دین خواه بدم انکو خواه آزاد که قرار هولی ستاند و مقابله هولی سید خراب خواه خراب کرد لبله از نکو پرا همیا پی بینه ما فاعنی یا اولی کوریا مبکه دست مرا بگیرم. قال امام علی هولی گاد الا اعلمک کلمات علمنیهن رسول الله از گلو چند کلمه گشترا نبیجم کو پیغمبر خدا مدابی زانین مدابی هینکرن وش مرا گود بی پیغمبر علیه السلام لو کان علیک مثل جبل وجا دینن هکا وجا او کلمه او پیغمبرش مرا گوتی تو بخوینی هکا هنگ چیا که دین سرتبه اداه الله عنک خودش برتبه و دینا بده خود داینا ادا کردن و دینا سرت سهل بکه قل هولی بجا اللهم اكفيني بحلالك عن حرامك يا ربي كافيه موره يا ربي بس موره بس مبا بحلال خوا حرام خوا يعني اوقات اشت حلال كنصيب ما دقنا او بس مبا اس تاكل حرامي نبم واعني بفضلك عمن سواك ما بمحتاجي بك من زنگین بکن من دولمند بکن فضل و کرم آخوا اما سواکه شخین خوا یعنی محتاجیام جه غیری خوا نه لبالتک از دبا فضل و کرم آخوا و مرا بکن. رواه الترمذي وقال حديث حسن اف حديث ترمذي نقل کریا گوتی حدیث حسنه. خوشکو برای عزیز بلال وده بسکنه حتی درسی که ما یاده بمین خیر و خوشیه دا.